السلام علیکم ویورز، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی دا کچن۔ اساں بݨیندے پئے زبردست جئی بیسن دی کھنڈلی دا سالن۔ ایکوں بݨاوݨا نہایت ہی آسان ہے تے اے بݨدا ہی ٻہوں مزیدار ہے پیا۔ تہاکوں ٻہوں کم ٹائم which easy طریقے نال بݨاوݨا سکھیسوں۔ جنہاں دی شکایت ہوندی ہے بھئی ساݙے کھنڈلیاں ترٹ ویندن، اگر تساں سٹیپ بائی سٹیپ ایں ریسیپی کوں فالو کریسو تاں تہاݙے وی کھنڈلیاں بالکل ایہو جیہاں زبردست بݨسن۔ اگر تہاکوں میرے ویڈیوز اچھے لڳدن، سبسکرائب کریسو میرے چینل کوں، بیل دے بٹن کوں پہلے پریس کریسو تاکہ میری ہر نویں آوݨ والی ویڈیو دے نوٹیفیکیشن سب کول پہلے تہاکوں ملن۔ تے اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳے تے فیملی ممبرز نال، دوستاں نال شیئر کریسو۔ تے اساں شروع کریندے سے، ݙیہدے سے ساکوں ایندے واسطے کیڑھے شئیں دی ضرورت ہے پئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ دے ناں کول جیڑھا بڑا مہربان نہایت رحم کرݨ والا ہے پیا۔ 1.5 پاؤ چھانا ہوا بیسن، ہک پیالی دہی، دو عدد درمیانی پیاز، اوکوں اساں باریک چاپ کر گھدے۔ تین عدد درمیانے سائز دے ٹماٹر، انہاں کوں باریک چاپ کر گھدے۔ تین عدد باریک کتری ہوئی ہری مرچ، 2 کھانے کا چمچ لہسن، ہری مرچ، ادرک کا پیسٹ، 1 کھانے کا چمچ پسی لال مرچ، 1 کھانے کا چمچ دھنیا پاؤڈر، 1 کھانے کا چمچ سوکھی میتھی، 1 کھانے کا چمچ ریگولر نمک، 1 چائے کا چمچ کٹا ہوا گرم مسالہ، آدھی چائے کا چمچ ہلدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے ہک برتن گھن گھنسوں۔ ہݨ اے بیسن جیڑھا ہے اساں برتن وچ پا گھنسوں۔ اوندے بعد اے سارے سپائسز وچ پیندے پئے ہیں۔ اے ہاف پیاز جیڑھے ہن اساں پیسوں بیسن وچ تے ہاف اساں بچا گھنسوں اپݨی کری واسطے۔ اے کتری ہوئی مرچی اساں پیندے پئے ہیں بیسن دے وچ۔ لہسن، ادرک، ہری مرچ دا پیسٹ جیڑھا ہے اساں ہاف پیسوں اپݨا بیسن وچ تے ہاف اساں بچا گھنسوں۔ اے دہی پیندے پئے ہیں بیسن وچ۔ انہاں ساریاں چیزاں کوں اساں اچھی طرح کر گھنسوں مکس۔ نال نال اساں تھوڑا تھوڑا پاݨی پیندے آسوں تے ایکوں مکس کریندے آسوں۔ تھوڑا تھوڑا کر کے پاݨی پیسوں، ہک دم نہ پیسوں۔ بس ایویں تھوڑا تھوڑا پاݨی پیندے آسوں تے ایکوں مکس کریندے آسوں۔ اساں ایکوں اچھی طرح تھوڑا تھوڑا پاݨی گھت کے مکس کریندے آئے ہیں۔ 1.5 پاؤ بیسن دے وچ ساݙا ہک گلاس بھر کے پاݨی لڳا ہے تے ساکوں ایں طرح دا اے پتلا چاہیدا ہے۔ ݙیہدے پئے وے تساں؟ ایں طرح دا۔ ہݨ اساں ایکوں بھا دے اتے رکھ چھوڑیسے تے ہائی فلیم دے اتے اساں ایکوں پکیسوں۔ تے اساں ایکوں مسلسل چلیندے ہوئے بݨیسوں۔ چمچے کوں جیڑھا ہے ہک منٹ ہی روکݨا نہیں، بس ایکوں مسلسل چلیسوں تاکہ ایندے لمس نہ بݨن۔ اے تساں ݙیہدے پئے وے ایویں گاڑھا تھیندا آندا ہے۔ ایکوں اساں اتنی دیر پکاوݨا ہے کہ ایندا پاݨی جیڑھا ہے اچھی طرح خشک تھی ونڄے۔ بس لگاتار تساں ایویں ایکوں چمچہ چلاوݨا ہے۔ بس اساں ایکوں اتنا پکیسوں کہ پاݨی جیڑھا ہے او اچھی طرح خشک تھی ونڄے۔ اے تساں ݙیہدے پئے وے جیڑھے پاݨی خشک تھی ڳئے تے اے آپے چمچے دے اتے کٹھا تھی ڳئے۔ اے ایویں آپے چمچے دے اتے کٹھا تھی ونڄے سارا۔ کڑھائی نے چھوڑݨی شروع کر ݙتی ہے تے اے سارا ایویں کٹھا تھی ڳئے چمچے دے اتے۔ ہݨ اساں چولہا کریندے سے ایندا بند۔ کھلے منہ والی ہک پرات گھن گھنسوں تے اوکوں اساں اچھی طرح آئل نال گریس کر گھدا۔ اے جیڑھا اساں بیسن the paste تیار کیتا ہے، ایکوں اساں ایں پرات دے وچ کھنڈا گھنسوں۔ ہتھ کوں تھوڑا جیہا ہلکا جیہا گریس کر گھنسوں آئل نال، تے ایکوں ہتھ دی مدد نال آہستہ آہستہ ایویں گرم گرم کوں ذری ساندا ساندا کر کے تے اساں ایویں کھنڈا گھنسوں سارا پرات دے وچ۔ ایویں اساں سارا آہستہ آہستہ کر کے پرات وچ پھیلا گھدا۔ ہݨ اساں ایکوں ٹھرݨ واسطے پکھے تلے رکھینے آں تھوڑی دیر۔ کھنڈلیاں سارے ٹھڈے تھی ڳن تے ہݨ اساں ایکوں کٹ سلینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایں طریقے نال تساں چھری نال ایکوں کٹ سلا گھنسو۔ ݙیہدے پئے وے کتنے زبردست جے ساݙے کھنڈلیاں بݨن۔ کئیاں دے ترٹ ویندن، تساں ایویں ہی بݨیسو تاں تہاݙے وی بڑے زبردست بݨسن۔ پہلے اساں سدھیاں لائناں ٹک لائن، ہݨ اساں ایویں ٹیڑھیاں لا گھنسوں۔ ہݨ اساں ایویں سارے کھنڈلیاں دی سائیڈاں چینج کریندے آسوں۔ ݙیہدے پئے وے کتنی زبردست جی کھنڈلی ساݙی بݨ کے تیار تھئی ہے۔ بالکل ہک دم سخت سخت جئی، نہ کتھاؤں ترٹدی پئی ہے، نہ کتھاؤں خراب تھیندی پئی ہے۔ ݙیہدے پئے وے۔ ایویں اساں سارے موندھیاں کریندے آسوں۔ اے جیڑھا ساݙا بیسن والا برتن ہئی، اوندے چ اساں پیسوں 1.5 گلاس پاݨی، تے اساں ایہو ہی کری واسطے استعمال کریسوں۔ جیڑھی اساں گریوی بݨیسوں نا، تے اوندے وچ ایہو پاݨی استعمال کریسوں۔ ہک تاں اے ضائع نہ تھیسی، تے اوندے نال ساݙی گریوی جیڑھی ہے ٻہوں اچھی بݨ آسی، گاڑھی گاڑھی جئی۔ 1 چائے کا چمچ پسی لال مرچ، 1 چائے کا چمچ ریگولر نمک، 1 چائے کا چمچ دھنیا پاؤڈر، 1 چائے کا چمچ ثابت زیرہ اور ثابت کالی مرچ، آدھی چائے کا چمچ ہلدی۔ اے سپائسز ساکوں چاہیدے نے ایندی گریوی واسطے۔ دیچکی اساں رکھ گھنسوں بھا دے اتے، تے اوندے چ اساں پیسوں 1.25 کپ آئل۔ ہݨ اساں وچ پیسوں پیاز۔ پیازاں کوں اساں کریسوں گولڈن فرائی، ول تہاݙے نال ملدے ہیں۔ پیاز سارے گولڈن فرائی تھی ڳن۔ ہݨ اساں ایندے وچ مکس کریسوں لہسن، ادرک تے ہری مرچ دا پیسٹ۔ ہݨ اساں سارے سپائسز وچ پیندے پئے ہیں تے انہاں کوں کریسوں اچھی طرح مکس۔ ہݨ اساں مکس کریسوں وچ ٹماٹر۔ ہݨ اساں اچھی طرح جوڑ کے ݙیسوں بھونی ایکوں، تب تک کہ ٹماٹر جیڑھے نا اچھی طرح میلٹ تھی آون۔ ہݨ اساں تھوڑا تھوڑا پاݨی دا چھیٹا ݙے ݙے کے ایکوں بھنیسوں تاکہ مسالہ تلے نہ لڳے۔ مسالہ سارا اچھی طرح بھنیج ڳیا تے بڑی پیاری جئی خوشبو آندی پئی ہے، ٹماٹر وی میلٹ تھی ڳن۔ ایں جگہ تساں مسالے کوں اچھی طرح جوڑ کے بھنیسو تاں تہاݙے جیڑھے کھنڈلے ہن او اچھیاں بݨسن۔ ہݨ اساں وچ پیندے پئے آں پاݨی، تے اوہو پاݨی وے جیڑھا اساں بیسن والے برتن دے وچ پاتا ہئی۔ ایندے نال اے تھیسی بیسن ہی ضائع نہ تھیسی جیڑھا برتن کوں لڳا ہویا ہوسی کناریاں کوں، تے ایندے نال تہاݙی گریوی بڑی اچھی بݨ آسی، گاڑھی گاڑھی جئی۔ ہݨ اساں اچھی طرح مکس کر گھنسوں پاݨی کوں۔ ہݨ اتے سپرنکل کریسوں سکی میتھی۔ ایندے نال ذرا شوروے دی جیڑھی چس ہوندی ہے، او ودھ ویندی ہے، خوشبو اچھی آندی ہے۔ تے نال ہی اساں پیسوں اے ساویاں مرچاں، ترے چار ثابت، اے آپشنل ہن، میکوں بھاندن تے میں تہوں پیندی پئی ہاں، ذرا روٹی نال مل کے کھاؤ تے چنڳیاں لڳدن۔ ہݨ اساں ایکوں ڈھکیسوں۔ ڈھک کے اساں ایکوں 10 منٹ تک اچھی طرح پکیسوں، لو ٹو میڈیم فلیم دے اتے۔ 10 منٹ تھی ڳن، شوروا سارا اچھی طرح پک ڳیا۔ ہݨ اساں وچ آہستہ آہستہ جیڑھے کھنڈلے پیا ہن سارے، اساں شورے چھوڑیندے آسوں۔ احتیاط نال کریسو بھئی تہاݙے اتے چھنڈکے نہ آون۔ انہاں کوں میں مکس کریسوں آہستہ آہستہ، تے مکس کرݨ توں بعد صرف 1 یا 2 منٹ بس ایکوں ٻڑکا ݙیویسوں، ابال ݙیوا کے بس ایویں 1-2 منٹ بعد ایویں بس تہاکوں ول ڈش آؤٹ کر کے ݙکھینے آں۔ ایکوں ہک ݙو اچھے بوائل آ ڳئن، ہݨ اساں ایکوں ڈش آؤٹ کر کے ݙکھینے ہیں تہاکوں۔ چولہا کرینے ہیں اساں بند۔ ہݨ اساں پینے ہیں ایکوں ڈش اچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیہدے پئے وے تساں کتنی زبردست دی ساݙی کھنڈلی بݨ کے تھئی ہے تیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زبردست دی ساݙی گریوی ہے۔ زبردست جیہا ساݙا کھنڈلی دا سالن بݨ کے تھی ڳیا تیار۔ تے اگر تہاکوں میری اے ریسیپی چنڳی لڳی ہووے تاں میکوں ڈھیر سارے لائکس بھیجیسو، سبسکرائب کریسو میرے چینل کوں۔ میں ول ملساں تہاݙے نال ہک ایویں اچھی جئی زبردست جئی ریسیپی گھن کے۔ دعائیں اچ یاد رکھے۔ والسلام۔